فائنلی ویور، جیسا کہ تہاکوں پتہ ہے پیا، سارے خوبصورت علاقیاں دے وچ خوبصورت چݨے دی فصل آ چکی ہے تے اوندی کٹائی وی سٹارٹ تھی چکی ہے یار سنگت۔ چینل کوں سبسکرائب کرو تے فالو کرو، بیل آئیکن نوٹیفکیشن آل تے رکھو۔ ہر شے رکھو اپݨی جا تے۔ ویسے بیل چینل کوں۔ وت چینل کوں سبسکرائب کیتا کرو انجے۔ سبسکرائب والے بٹن تے ہتھ مریسو تاں مزہ آسی، نہ تاں کونا آسے وی۔ یہ بات ہے۔ جگہ the level check کرو تساں۔ ہائی لیول ہے پیا سنگت۔ السلام علیکم ویورز، میں ہاں تہاݙا اپݨا جبار احمد۔ امید کرنا سارے میݙے ویور دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں تساں سبسکرائب کر گھنو۔ ولا شروع پئے کریندے ہیں ویڈیو۔ سب توں پہلے تہاکوں خوبصورت، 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 خوبصورت گے ماحول ݙکھاواں۔ میرا دوست ٻیٹھا ہوئے، صبح صبح سے آئے کھڑے ہاسے اپݨے دوست منور خان بلوچ دے، تہاکوں ݙسائی گندم دی خوبصورت فصل ݙکھاواں، ݙیکھݨ بلکہ تہاکوں ݙکھائی، میں آکھیا آپ وی ݙٹھے سن، تہاکوں ݙکھائی آسوں۔ تے ماشاءاللہ چیک کرو بھئی کیا خوبصورت سین ہے پیا۔ صبح صبح کھیتاں چ آ کے نا جیڑھی خوبصورت ہوا چلدی ہے تے جیڑھی دے وچوں خوشبو آندی ہے نا بھائی صاحب، دل کوں خوشی ملدی ہے۔ تے سارا نیچرل کم، اس کم وچ ساݙی جان وسدی ہے۔ اے کم ساݙو دلوں بہت چنڳا لڳدا ہے۔ اے ݙیکھو جی، ماشاءاللہ چیک کرو ویورز، کتنا خوبصورت سین ہے پیا۔ اے گندم دی خوبصورت فصل، گندم ساری ساری تھئی کھڑوتی ہے پئی ہائی لیول۔ تے ایݙوں تہاݙا بھرا خوبصورت خوبصورت تے مٹھی مٹھی ہوا جھلݨ آیا کھڑا ہے گندم دے خوبصورت سیزن دے وچ۔ تاں میکوں لڳدا تقریباً کوئی 10، 11 ݙیہاڑے ہور ہوسن پئے۔ وت تہاکوں ایندی فصل دی کٹائی وی ݙکھیسوں، بہت موجاں لیسوں حالانکہ تاں نا۔ یار ویور تہاکوں ݙساں چا کہ میں ڄلدا پیا ہم اڳاں اپݨے دوستاں کول، تہاکوں پتہ نا چھولیاں دی فصل دی کٹائی تھیندی ہوندی ہے، اس وجہ توں میں ڄلدا پیا ہم اتھاں۔ تے مین روڈ میکوں کراس کر کے اس سائیڈ تے ویݨا ہے پیا۔ تے تہاکوں ݙکھینا، ہاں، تہاکوں ݙکھینا میرے دوست اتھاں فصل دی کٹائی کریندے ودے ہن پئے، انہاں نال گپ شپ لیسوں، بہت مزہ لیندے ہیں سنگت۔ یہ وی کوئی ڳالھ کرݨ لڳدا ہے، کوئی نہ کوئی اٹا بندی۔ چیک کرو، ماشاءاللہ ساری دی ساری جیڑھی ہے پئی نا، اے ساری پئی ہے چنے دی فصل۔ اوئے اوئے۔ ویور پہنچ آیا ہم دوستاں کول۔ ویسے سارا جیویں تہاکوں میں ݙسیا پیا چنے دی خوبصورت فصل دی حال وال تہاݙے نال شیئر کریندے ہیں۔ فائنلی ویور، جیسا کہ تہاکوں پتہ ہے پیا، سارے خوبصورت علاقیاں دے وچ خوبصورت چنے دی فصل آ چکی ہے تے اوندی کٹائی وی سٹارٹ تھی چکی ہے یار سنگت۔ تاں ولا دوستاں دے کٹھے آ کے اساں کٹائی جاری وی کر ݙتی ہے۔ تساں کمنٹ کر کے لازمی ݙسیا کہ تہاݙے علاقے دے وچ وی کٹائی شروع ہے۔ ویسے سارا خوبصورت علاقہ ݙیکھو، چنے دی خوبصورت فصل کتنی خوبصورت ہے پئی۔ تے فی الحال کٹائی کریندے رہسوں، دوستاں نال مزے وی لیسوں، ولا تہاکوں خوبصورت خوبصورت سین وی ݙکھیندے رہسوں سنگت۔ تے چیک کرو ماشاءاللہ داݨا کتنا خوبصورت ہے پیا۔ ݙکھاؤ سارے انہاں کوں۔ شیئر کریندے۔ ولا انہاں واسطے پاݨی بھرݨے، او وی تہاکوں ݙکھیندا پیا سوں۔ اتھے ݙیکھو، چیک کرو، اتھے نلکا کھڑوتا ہے پیا۔ اتھے میرا ہک نکا دوست میرے نال ودا ہے پیا، او تے میں ڄلدے پئے ہیں تے ولا انہاں واسطے پاݨی گھن آندے ہیں پئے۔ تے ݙیکھو یار کیا خوبصورت تے سمپل لائف ہے پئی ساݙی۔ تاں ویسے ہݨ جیڑھے چݨے اساں پٹ کے تیار تہاݙے واسطے کریندے پئے ہیں، مارکیٹاں دے وچ ویسن، صاف تھیسن، تیار تھیسن، ولا انہاں دی ݙال بݨسی، ولا تساں ممی ڈیڈی لوک کھاسو سنگت۔ ایویں ڳالھ ہے سر؟ تاں تہاݙی وجہ توں اساں محنت کریندے ودے، تاں ساکوں فالو لائک کیتا کرو یار۔ تاں ولا چیک کرو دوست میرے اے بݨیندے پئے ہن پئے اے والا۔ وݙا ایکوں کیا سݙیندے؟ پسی۔ پسی، پسی۔ وݙی پسی چیک کرو بݨدی پئی ہے۔ اے مشین دے وچ ویسی، ولا سر اڳاں۔ مشین دے وچ ویسی، ایویں سمجھ چھولے، چھولے نکلسن۔ اڳاں چھولے ایویں سمجھ نکل کے اڳاں وت ایویں سمجھ ݙال ول بݨسی۔ ہاں، ساری مطلب کہ ہاں، ݙال بݨسی وت ایویں سمجھ ہر چیز پکسی، بھاڄی۔ ہاں، وت بھاڄی وا کھاسے چس آسی۔ نویں نویں ڈشاں تیار تھیسن سنگت انہاں دے نال۔ تہاکوں پتہ ہے ساݙی ہک قوم مشہور وی وݙی ہے ݙال کھاوݨ دے پر۔ تاں ویور یار جیڑھا سٹک دے وچ موبائل ہے نا تھوڑا زیادہ نا سٹک کوں وݙا کر کے پا چھوڑاں۔ تے ہݨ ویو چیک کرو ماشاءاللہ۔ اتھاں سورج وی پیلا پیلا خوبصورت خوبصورت نظر آندا ہے پیا۔ اساں ویندے پئے سے، میرا دوست ہے میں، باقی دوستاں واسطے پاݨی بھرݨ۔ ویسے تہاکوں لڳدا پیا ہوسی، میکوں ہݨ پتہ کوئی نہیں لڳدا پیا کیڑھی جاہ تے کیمرہ کھڑوتا ہے پیا، بیک کیمرہ ویو اچھا ہوݨا چاہیدا اس جگہ دے اُتے۔ تاں ماشاءاللہ اتوں بدل شدل وی چیک کرو یار، کیا خوبصورتی ہے پئی۔ ہک نلکا اے کھڑوتا ہے پیا، باقی اتھاں کھڑوتے ہن پئے۔ جگہ the level check کرو تساں، ہائی لیول ہے پیا سنگت۔ پاݨی بھر کے نا ویور ولا آ چکیا سے۔ رولا گھتی کھڑے نے سبسکرائب والا۔ ہاں۔ پھر انہاں آکھ یار، اساں تانوں کتنی دفعہ ریکویسٹ کیتی، آکھ پلیز چینل کوں ہمارے کوں سبسکرائب کرو۔ او یار، اے بڑا اوکھا لفظ ہے، نہیں آندا۔ کوئی گزارا تھی ویسی۔ گزارا نہیں تھیندا۔ پلیز ہمارے چینل کو سبسکرائب کرو یار۔ چینل کوں سبسکرائب کرو۔ ہاں۔ تے فالو کرو۔ بیل آئیکن نوٹیفکیشن آل تے رکھو۔ ہر شے رکھو اپݨی جا تے۔ ویسے بیل آئیکن نوٹیفکیشن تاں ہے وی لفظ زید بھائی، اے تاں آکھݨا چاہیے۔ اے نہیں آندی سانوں۔ ایندا مطلب بݨدا بھائی جیڑھی میں ویڈیو اپلوڈ کریساں نا، تہاݙے جلدی آ ویسی تاں۔ بھائی کھڑی ہے کہ سر ݙسائیندے پئے ہیں۔ ہاں۔ اللہ خیر کرے، وا ݙیکھسوں۔ واہ تے انہاں کوں آکھو نا، گھنٹی آکھو، گھنٹی کوں اپڈیٹ کرو۔ گھنٹی کوں اپڈیٹ کریسوں۔ او نیڑے آکھو نا، نیڑے ہݨ مزہ آسی۔ گھنٹی کوں بیل آئیکن نوٹیفکیشن آل تے رکھو۔ بھائی یار سمجھ نہیں آندی، پتہ نہیں کیا ہے، اردو مردو سانوں نہیں آندا۔ یار تک میں جیویں آکھے نا، اساں گاؤں دے لوگ ہیں مرشد، اپنی دھوپ اپنی چھاؤں میں رہتے ہیں، ہم گاؤں کے لوگ ہیں، گاؤں میں رہتے ہیں۔ سبسکرائب کرنا ہے۔ ہاں، چینل کوں سبسکرائب کرنا۔ بڑی اچھی ویڈیو۔ اور اچھی اچھی ویڈیو آئے گی، چھولاں دی ویڈیو آسن، پساں دی ویڈیو آسن۔ تے بعد تساں چینل کوں، بعد تساں چینل کوں سبسکرائب کیتا کرو انہیں۔ ہاں۔ سبسکرائب والے بٹن تے ہتھ مریسو تاں مزہ آسی، نہ تاں کونا آسے وی۔ یہ بات ہے یار، ݙٹھا میں دوست، سر زید بھائی وی یار، ݙٹھا میں کافی زیادہ محنت لڳدی پئی یار، اتنا ہک ہک وݙا بݨاوݨا آسان کم۔ غریب آدمی ہے۔ جی سر۔ صبح سے شروع تھی کے۔ ہاں۔ اور اس کے بعد؟ اس کے بعد بس ہݨ شام ہوندی پئی، اللہ خیر کرے، گھر ونڄ کے سومے سائیں، نیندر بڑی آندی ہے کم کریندے ہیں تاں۔ ہاں، اے تاں ظاہر ہے کیونکہ تھک ویندا یار بندہ۔ سنگت والا کافی محنت کرݨ دے بعد دوبارہ آ چکے ہیں یار، کافی زیادہ تھک ہی چکے ہاسے پئے۔ چیک کرو دوست ہالے پئے لیندے ودے ہن پئے، نال نال چݨے انجوائے وی کریندے ودن، کیونکہ تہاکوں پتہ ہے کافی ساوے ساوے تے خوبصورت ہوندے ہن پئے۔ تاں انجوائے وی نال نال کریندے ودے۔ انجوائے کریندے ودے، کھاندے ودے نال۔ ہاں، ویوراں کوں ݙکھاواں ٻوٹا ہک۔ چیک کرو ویور کتھائیں کتھائیں مطلب ساوے ہن پئے، تے دوست انجوائے وی کریندا ودا، تے ویوراں کوں کئی مزے دی ڳالھ۔ مزے دی ڳالھ ایہو کجھ ہے۔ ہاں۔ جتھے ٻاہر تھی ونڄے، اتھے وی سمجھ ٻاہر تھیندے آئے۔ جتھے لڳ ونڄے، اتھے وت پویوں لڳ ویندے، بس۔ ہاں، مطلب محنت نال ہے پئے، جتھے شروع تھی ونڄے وت اتھے صفائی، جتھے وت تہاکوں پتہ تھوڑا تھک ونڄو، ساہ کڈھو، آرام نال سکون نال کم کرو پئے۔ تے اردو والی ڳالھ میرا دوست کریندا پیا ہے، جیویں کہ تہاکوں میں پوری ڳالھ سمجھائی ہے پیا۔ اساں ٹھڈ سدھے سادے لوگ ہیسے۔ ٹکروں ہا بازار، کیویں ڳاݨا ہے؟ تیکوں چنڳے لڳوں ہا۔ ہاں، او ڳاݨا وی اساں سݨا ہوسی سارے دوستاں۔ تاں ہݨ الوایا وی نہیں ویندا پیا یار، کافی زیادہ تھک چکے ہیں۔ اور خوبصورت فصل میں آپ کا بھائی آ کے بیٹھ گیا ہے۔ چیک کرو یار ویور، آس پاس خوبصورتی خوبصورتی۔ آپاں دوست ہوندا تاں کافی زیادہ گپاں شپاں لاواں، لیکن ہݨ تاں نہ ہی گپاں لیسوں۔ تاں کافی زیادہ دوست میکوں آہدے ہن پئے جبار بھائی کہ یار، ایہا توں کیا کریندا ودا ہیں، توں کیوں ویڈیو بݨیندا ہیں؟ ایہا تیکوں کا شے ملدی وی نہیں، تے ایہا تیکوں کیا فائدہ ہے پیا؟ تے یار، جواب سݨ کے مطلب کہ افسوس ہی تھیندا، مطلب یار، ایسا جلے یار، ہک بندہ کوشش کریندا ودا تھی، کیا کریندا؟ دل ہی ݙکھدا۔ ہاں، دل وی ݙکھدا یار، ویوراں کوں میرے کوں پتہ نہیں لڳدا، لوگ ویسے مذاق سمجھیندے، آپاں ہک اتنی محنت کرو تے ولا لوگ آہدے ہن پئے یار، توں کیا کریندا، ایہدے وچ تیکوں فائدہ کیا ہے، ایئں محنت کر کے کیا کرنا ہے؟ ہاں، محنت کر کے کیا کری، ایہدے وچ تیکوں فائدہ کیا ہے، توں ایئں پیکج ضائع کریندا، فلاں جے وی موبائل دی بیٹری ضائع کریندا۔ ہاں، اے مین ڳالھ، موبائل دی بیٹری وی ضائع کریندا، تیکوں کیا ملدا ہے پیا ایہدے وچوں؟ تاں یار، ہک میکوں شوق ہے پیا اس چیز دا بس۔ تے جیڑھے لوگ ہن پئے نا، اے تاں ڳالھاں کریندے رہسن۔ ہک تساں سپورٹ کرنی ہے، تے اللہ نے ساری ہیلپ کرنی ہے، تے انشاءاللہ تساں ݙیکھسو، ہک ݙینہہ تہاݙا بھرا وی ماشاءاللہ کیشے بݨا ودا ہوسی۔ خوبصورت بݨا ودا ہوسی۔ تے ہݨ میں خوبصورت کون ہاں؟ ہیں؟ تے وت خوبصورت بݨا ودا ہوسی، وت کیویں؟ ویور ایکوں وی لڳدا ہوئے، ݙٹھا وے یار، او جیویں سدھو موسے والے آکھا ہے نا، شکلوں نہیں سوہݨا بھائی، آکھ کے اسی ہسدے، اتھاں اوہا ڳالھ ہے پئی یار۔ لیکن میں کیا بھائی، او توں گیماں دیکھی پیندیاں، کردا جو ڳلاں ایہو سدا نہیں او رہندیاں۔ جند چاہیدی جند، زندگی نوں جتڑے نوں، بھلیا مقام اتھے شکلاں نہیں لیندیاں۔ ٹائم ہویا ڳل ریت دنیا the change ہوئی۔ پلے سیگا سائیکل تے سائیکل توں رینج ہوئی۔ تے تساں ایویں پیار محبتاں ونڈیا ہو تے ولا ݙکھیا تہاݙا بھرا وی انشاءاللہ کݙاہیں نہ کݙاہیں کائی نہ کائی چیز بݨ ویسی۔ ٹائم پیا۔ تو لوگوں کی باتوں سے کوئی فرق نہیں پڑتا مرشد، آپ ہمارے ساتھ چلیں اور مزہ آئے گا۔ خوبصورت فصل دی مٹھی مٹھی ہوا وی چلی کھڑی ہے۔ تو فی الحال لوگاں کوں میرا ایک ہی مشورہ ہے پیا، تو اپݨے کم نال کم رکھو، مزے کرو، لائف انجوائے کرو۔ کی رکھیا کسے دی برائی کرݨ؟ سدھو موسے والا میرا خیال ہے تساں نہیں سݨنا یار۔ تو اپݨے کم نال آپ رکھو بھائی ویرے، کسے دی برائی کرݨ نال تانوں کچھ ملݨا نہ اس نوں کچھ مل جاݨا۔ کیویں بھلا؟ اپݨا کم کرو، انجوائے کرو، زندگی ہک واری ملدی ہے۔ کیویں ڳالھ ہے شہباز بھائی؟ ہاں۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ سݨ گھدا وی اور میرا دوست وی آہدا پیا ایویں ڳالھ ہے۔ تے تساں وی اسے ڳالھ تے وی رکھو کیشے۔ میکوں اڳلا لفظ بھل ڳیا۔ چلو صحیح رکھو۔ نہیں، صحیح نہیں۔ اس ڳالھ تے وی نا تساں وی یار، میں کیا اعتماد رکھو بس، ٹھیک ہے۔ تاں ولا ڄلدے پئے ہیں سنگت، کافی ذرا تھک چکے ہاسے پئے یار۔ تہاکوں پتہ ہے دھویں نال بندہ آوے خوبصورت خوبصورت جگہ دے اُتے، ولا شام دے تقریباً 6:30 ہݨ تھیندے پئے ہن، تاں 6:30 وڄے پئے ہیں ڄلدے۔ تاں 6:30 وڄے جیڑھی ہوندی پئی ݙیہاڑی مزدوری وی ختم تھی ویندی ہے پئی نا یار۔ تاں ولا اس وجہ توں پئے ڄلدے۔ ماشاءاللہ ہر طرف ݙیکھو خوبصورتی، گرینری، خاموشی بہت ہائی لیول ہے۔ کافی زیادہ تھک چکے ہیں سنگت۔